گھوڑا ٹرݨ دے اندر نہیں آیا۔ وت ٻئی چھٻکی ماری ہے، کربلا دے کول امام حسین پاک فرمایا، گھوڑا ٹر، گھوڑا ٹرݨ دے اندر نہیں آیا۔ چوتھی مرتبہ جیڑھے ویلے چھٻکی ماری اے، گھوڑا گردن موڑ کے نماݨے اکھیں نال اتے منہ کر کے آہدے، میݙا اللہ، میکوں زبان تاں ݙتی ہئی، ٻولݨ دی طاقت ݙے، میں علی دے لال نال ڳالھیں کر گھناں۔ رب نے ٻولݨ دی طاقت عطا فرمائی ہے۔ گھوڑا گردن موڑ کے نماݨے اکھیں نال حسین پاک کوں مخاطب کر کے آہدے، وے حسین، توں آہدیں ٹر، میں کیویں ٹراں؟ ذرا گردن موڑ کے پچھوں تاں ݙیکھ، 4 سال دی معصوم ٻچی سکینہ ہتھ ٻدھی کھڑی ہے۔ آہدی اے، گھوڑا میݙے اکبر کوں چا ڳئی، واپس نہیں آیا۔ میݙے اصغر پاک کوں چا ڳئی، او واپس نہیں آیا۔ اللہ اکبر کبیرا، میݙے اکبر گھوٹ کوں چا ڳئی۔ اکبر وعدہ کر کے آئے صغریٰ بھیݨ دے نال، صغریٰ، ستویں کوں ول آوساں، تیکوں گھن ویساں۔ میݙا بھائی وعدہ کر کے آیا ہا، گھوڑا میݙے اکبر کوں چا ڳئی، اکبر واپس نہیں آیا۔ میݙے اصغر پاک کوں چا ڳئی، اصغر پاک واپس نہیں ولیا۔ میݙے عون محمد کوں چا ڳئی، او واپس نہیں ولے۔ گھوڑا میݙے بابے کوں نہ گھن ول، میݙے بابے کوں نہ چا، توجہ ہے یار۔ میݙے بابے کوں نہ گھن ونڄ، میݙے بابے کوں نہ چا ونڄ۔ پچھو انہاں نوجواناں کنوں جنہیں دے پیو ماء رب کوں پیارے تھی ڳن۔ پچھو انہاں بزرگاں کنوں جنہیں دے نوجوان پتر رب کوں پیارے تھی ڳن۔ گھوڑا میݙا اکبر پاک 18 سال دا گھوٹ توں چا ڳئی۔ میݙے اکبر پاک کوں 18 سال دا گھوٹ واپس نہیں ولیا۔ اصغر پاک کوں چا ڳئی، او وی واپس۔